اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم والنازعات غرقا والناشطات نشطا والسابحات سبحا فالسابقات سبقا فالمدبرات امرا یوم ترجف الراجفہ تتبعها الرادفہ قلوب یومئذ واجفہ ابصارها خاشعہ یقولون آئنا لمردودون فی الحافرہ اذا کنا عظاما ناخرہ قالوا تلک اذا کرۃ خاسرہ فانما هي زجرۃ واحدہ فاذا هم بالساہرہ هل اتاک حدیث موسیٰ اذ ناداه ربه بالوادی المقدس طوى اذهب الى فرعون انه طغى